really think you're different, man, you must be kidding. Think you're gonna hit it, but you just don't get it. It's impossible, it's not probable, you're irresponsible. Too many obstacles, you gotta stop it, yo. You gotta take it slow, you can't be a pro. No, it's your time no more. Who the fuck are you to tell me what to do? I don't give a damn if you say you disapprove. I'm gonna make my move, I'm gonna make it soon. And I'll do it cause it's what I wanna fucking do. Cause all these opinions and all these positions, they come in millions, they blocking your vision. But no, you can't listen, that shit is all fiction. Cause you hold the power as long as you're dreaming. You're never gonna make it. There's no way that you make it. And maybe you can fake it, but you're never gonna make it. Are you just gonna take that? Make them take it all back. Don't tell me you believe that. Are you just gonna take that? Or will you fucking fight back? Yeah. You ain't gonna make it, you ain't never ever gonna break it. You can never beat them and they're better than you face it. Thinking that they give a damn, you're not thinking straight, kid. No, they don't give a damn, you got what I'm saying? I'm not fucking playing, I'll give it to you straight, man. There's too many others and you're not that great, man. Stop what you're saying, stop what you're making. Everybody here knows that you're just faking. Nah, I don't wanna hear it anymore. All these fucking thoughts, they are not what I need anymore. I'm about to shut the motherfucking door on all you poor ass haters with your heads in the clouds, talking out loud so proud. You better shut your goddamn mouth before I do more, speak out. It's about to head south. You're never gonna make it. There's no way that you make it. And maybe you can fake it, but you're never gonna make it. Aren't you just gonna take that? Make them take it all back. Don't tell me you believe that. Are you just gonna take that? Or will you fucking fight back? Or will you fucking fight back? Always do it on my own, so I gotta get through it. And the only thing I know is to love what I'm doing. Never give up, never slow, till I finally prove it. Never listen to the no's, I just wanna keep moving. Keep my head up when I act, head up, that's a fact. Never looking back, I'ma keep myself on track. Keep my head up, staying strong, always moving on. Feel I don't belong, tell my thoughts to move along. Push myself to be the best, die with no regrets. Live with every breath, see my message start to spread. And I had so many dreams, then you hit your teens. Life ain't really what it seems, try to find out what it means. Always do it on my own, so I gotta get through it. And the only thing I know is to love what I'm doing. Never give up, never slow, till I finally prove it. Never listen to the no's, I just wanna keep moving. Yeah, I put out all the songs, it's my only medicine, yeah. Everything I do, I'm just being genuine, yeah. I'm sick of being screwed, feel my own adrenaline, yeah. I do just what I do, and I hope you let me in, yeah. I'm grateful, oh yeah. Able, oh yeah. I'm stable, oh yeah. No label, oh yeah. You know me, I have only a path. I'm lonely, but damn, I'm going to win. I don't want no fake love, I want the real stuff. Everybody listen up, cause I'll only say it once. I'ma show you all the path,
you want it bad, I'm gonna show you where it's at. Yeah, how you can get it back. Yeah, cause I ain't never done, I'll be number one. Working hella hard until I get just what I want. Yeah, rises like the sun, yeah, fatal like a gun. Shooters gonna shoot and I'm gonna shoot until I find. Yeah, always do it on my own, so I gotta get through it. And the only thing I know is to love what I'm doing. Never give up, never slow, till I finally prove it. Never listen to the no's, I just wanna keep moving. Yeah, I put out all this art, it's my only medicine. Yeah, everything I do, I'm just being genuine. Yeah, I'm sick of being screwed, feel my own adrenaline. Yeah, I do just what I do, and I hope you let me in, let me in, yeah. Stable, oh yeah, no label, oh yeah, you know me. I have only a path, I'm lonely, but damn, I'm going to win, yeah. Welcome to BNL Livestream. Please remain in your seat. The live stream is about to begin. BNL is getting ready. We are the biggest family. To infinity, we will never stop. Show some love and some respect. Bring the energy. Are you ready? Let me see the chat go crazy. Make some noise. السلام عليكم الناس الكل، واهلا وسهلا بكم في بث مباشر جديد على تطبيق اليوتيوب. اسعد الله مساءكم وتقبل الله صيامكم، ونتمنى ان تكونوا سعداء وان تزيد سعادتكم بمجرد متابعتكم لبثنا. شني احوالكم؟ بس عليكم الاولاد، جاكم باهي؟ اطرح الاضاءه ماشي مقدوده. ايوا طول الاضاءه امريكا. بسم الله على بركة الله. أموركم بيه الأولاد؟ أوي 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 أوي. اليوم عنا لايف كما تعرفوا، اليوم بطولة بوز، اليوم نهار بريك في البطولة، نرجع غدوة حي احنا للجلد وللرومات، خمسة رومات غدوة حي في الانتظار، ولكن الرومات اللي غدوة حي رام مش يكونوا على منصة كيك، فما همشتكم هنا نيمو تي في وكيك غدوة حي. ان شاء الله نبدأ رسميا في منصة كيك، سو غدوة ستريم متاعنا العشية في منصة كيك. جيب ربي برشا فيكم حاملين التطبيق وعندهم التطبيق، غدوة نتقابلوا في منصة الكيك في الدور النهائي بين اللاعب بيبو واللاعب كون واللاعب واللاعبين لاعبين شغب كل من ريكون الام بي سي 2. اكيد ما نساوش اللاعب نيترو اللي عاون برشا في وصول اخونا بيبو للنهائي. حاجه اخرى الاولاد، اليوم عندنا مفاجات، عندنا ضيف باش يكون متواجد معنا اليوم ان شاء الله في البث.
ما تتوقعوش. برشا فيكم يعرفوه برشا فيكم ما يعرفوهش، ولكن من انا ما تخليكمش تتوقعوا حضوره. معناها تشوفوه اليوم ان شاء الله موجود معنا على منصه اليوتيوب. ليتس جو. به توا اول حاجه شنو باش نعملوها؟ توا اول حاجه نشوفوا نسلموا على الاولاد، شوفوا الاولاد فما في الديسكورد ونقولوا الو. الو السلام عليكم. وين تدرب خويا؟ وعليكم السلام. وعليكم السلام. صباح الخير، جاكم به؟ الحمد لله. بلاي خلينا نشوفك البيبو اللي احنا نجيبو ديسكورد. ويت انت عمل لك ساعه $90. شنو رايك في فارلايت 84؟ والله راني جربتهم الكل، فارلايت كال اوف دوتي وارزون كال اوف دوتي العاديه. الحقيقه العاب هذوما نتاع تليفون تقويه، راه ماهيش نتاع المجتمع نتاعنا، ماهيش نتاع مجتمع فري فاير اللي احنا اخويا نعانيهم من الانترنت ونعانيهم من التليفونات. وينك؟ ايش ديسكورد؟ ايش ايش يا الخاوه ديسكورد؟ يلا بينا، يلا فاموس خويا، يلا يلا افتح الكاميرا تاع الديسكورد. يلا بحل الكاميرا ترى هذا باش يصرح يا ولدي. بيبو توا تصريح ناري اللي شغب ياسين شغب موجود لهنا ديريكتومون، فهمت منه الشغب طول منه للشغيبون فينو مجيش. تجي جيب فرق تايلاندية ولا برازيلية ضد السكوادات سيرفرات مينا. التصريح هذا قبل الروم راهو مخترة. مو فيو يا واد يا بيبو، يا واد يا بيبو اللي استقرأ وسحبني ده كان ناصلك ما بتعرف. يلا افتح. شوف استنى يا بابا عليك يا بيبو. افتح عشان نشوف الدنيا بقى، عشان الدنيا مش منورة. افتح يا ابن العربية دي بوتك. أوه المعلق مودي مطلو يا صاحبي، تا مطل من هار لحد مودي. انا اقول ابي انتك حلو بنين مودي عم صدق صدق هو جون كابتر انتك هو جون كلا بس الباندا. يا بابا عليك يا باندا، وينك يا باندا؟ بس عليك صاحبي خير صاحب دربكة يا ذي ذي دربكة مش اللي يحكي ما يركع في البنيت ذي. هو بنفس ذات نفس العيال كلها طويله بين الا بص الا انت وباندا اقصر واحد فيكم باندا. بس الواد ده مودي نقصوا انبوبه لمبه ويشتغل بطوله. بينا بنسال اقول عشان تقصر فوق. يا اسطى الواد بيبو اللي قصير يا اسطى خالص. طب عندي سؤال يا مودي، ايه الطقس عامل ايه فوق؟ يعني كيف الحاله هنالك سحب رعديه، هنالك عاصفه قادمه؟ مين اخويا؟ فينسينزو هو رجع لبلده هناك، هو بالطياره. بالطياره رجع لبلده. صح اعطاك الوقت يا بيبو تتريق على فينسينزو. اعطاك الوقت الصوت بقطع عندكم يا مودي. يا ودي ميدو يا ميدو يا مودي، وينو مودي؟ عديلي مودي. ايه يا اسطى البيبو دفع العزومة كاملة على المدفع. ايه يا اسطى من ساعة ما تقابلنا ما دفعش جنيه وفشيخنا يا اسطى. انا بتمنى ان بكرة شغب يفوز عشان خاطر بجد فشيخنا وعمال يتنطط على الكل ان هو فاز على فينسينزو ومش عارف بس تحس ان هو فاز على بس انت لو فاز بيبو $300 راح تاخوهم انت. لا ترى يا اسطى هزعل منك لو ادوسك $300 كاملين. لا خلاص هو وعد انه يعطيك 200 منهم وياخذ هو 100، 50 للنتر و50 ليلو. الله يعطيك الصحة ويجعلك يتهدى مع الاسطورة. اسطورة باندا يا اخويا ما شاء الله ما شاء الله. ها هو ما هو بص الخير بوكسب. يا خلاص قصت الكاميرا جملة يا ودي، فين التصوير؟ سيد مين ده؟ مين الواد ده؟ مين ده الواد سيد بتاع الإيديت يا بين ال؟ انت جايب ايه الوش يا بين ال؟ ده الواد سيد تبع الإيديت القيصر ده ولا مين؟
جميل ال بسمعك بسمعك. انا حابب اعتذر لك على اللي حصل مني، انت فاهم، معلش حاك علي. اعتذر شو اللي حصل منك انت؟ يعني يوم البطولة اخر روم ما بيني ضد الشغب يعني. والله يا اخويا كفو كفو عليك كفو عليك، عملت اللي عليك. حسيتك اتضايقت وكده فحبيت يعني اعتذر لك. او الكاميرا باينه ولا احنا اللي لا يا عم؟ لا لا اصبر لا يا لا، عم، كفو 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 عليكم. ولا حاجه، نشغل له ساعتين اهو. ايوه الاناره حلوه هيك، اموركم تمام، اموركم في 100 100 تمام يا اخويا، منورين. وقت ايش ترجعوا على البيت؟ امانه جمالك يا مين الامانه. جميل، انا الحمد لله الحمد لله. شكرا شكرا شكرا. حاجه بس عشان خاطر اخويا حضر موجود، احنا بس عن اخويا حضر وياسين وكل الناس اللي موجوده، وياسين عايزك كنت تفشخه بيبو، اعملوا كفئات للي هيفشخ الواد بيبو. على فكره على اللايف، على اللايف انا اصلا قايل ده بقى الاسطوره المصريه، اكبر شعبيه في مصر اللعبه، المفعل بتاعنا. مين شو اسمه؟ سعدون. ايه احنا متفقين انا وبيبو، لو بيبو فاز ضد الشغب العزومه عندي يا بابا عليك يا سعدون. موجود ياسين، وياسين موجود، وخلي بالك ياسين وناوي يرد الاتهام تبعنا. لا لا لا، قفل السماعه ما يسمعكش وخلاص. يا اخويا تعال ايش كيف الحديث، برشا مش به. النهائي النهائي في النهائي، بكره بكره يا ودي. نم بدري يا بيبو، نم بدري. بص يا بيبو يا ودي بيبو. لا على الرعب. يا ودي بيبو اسمع، ايه روح نم لك بدري. اسمع عنده مشكلة أيوة. في الصوت، عشان بكرة عندك مباراة مهمة، انت مباراة مصيرية، يا تروح لبطولة العالم لكأس العالم، يا بتقعد عندنا بمصر. نسمع فيه هراني، نسمع فيه وسكت. ياسين نسمع فيك يا بيبو. الدخان بتاع اللي امسك كده، امسك كده يا بنت. اقول لك ايه يا ياسين، عايزك تخلي الشغب يتدربوا كويس، احنا بنتدرب اهو. بص احنا بنتدرب، اي شنو تتدرب؟ احنا بنتدرب كويس عشان ورانا روح صعيبه، فلازم نتدرب. ركز. عندي ثقه فيك، مش تعمل حاجه بيها يا بيت. ايه عندي ثقه فيك، مش تعمل حاجه بيها. اخويا ياسين شغب، يلا اخويا بيبو اوفر باور. تعال اوريك القعده انا عامله ازاي بين اللي. تعال ورينا قاعده، ورينا اخويا القاعده اللي خلصت انت القاعده. حسبت على المشاريب ولا ما حسبتش؟ فلوس كتير، ده كتير، ده يجي 20 واحد. ايه ليش ما تزال تعزمها من انت الفائز، انت رايح على النهائي. ده انت يوتيوبر قد الدنيا، ما في شيء فيك كبير عليك يا بابا. عليك صح عليكم خويا، صح عليكم، تحياتنا ليكم. ما يشوفوش فينا هم لما حالها، ما تحياتنا ليكم. انخلع قلبي انا في الله، انخلع. لا لحظة، خل نسكر الكاميرا هنا ونحلها هون. بس هات اجيب مودي يا اسطى، عايز مودي يا اسطى، تعالى يا مودي اهو. طيب هو دلوقتي طيب بابا عليك يا بابا، عليك يا بيبو. يلا مع السلامة. سلام. اهلا بالاخ عبود، نورت يا عبود. اهلا. ايش فيك متاخر اليوم؟ كنت اضبط في السيارة طللها. تركب في مي. شو يعني بتونسي ظل عندنا؟ اي الظل اللي بيخليك ما بتشافش من السيارة. بس هذا مش ممنوع عندكم بدولتكم؟ هو ممنوع بس مخالفة تقريبا 25 30 دولار يسحبوا منك الرخصة مثل ما عندنا في. لا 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 لا، هي مخالفة، بتدفع مبلغ مادي. وبيشيلوه ولا ما بيشيلوه؟ حسب اللي وقفك.
نفس النظام عنا هيك حتى احنا جزارك. اذا اللي بيوقفك بيكون قلبه مليح بيقول لك خلص روح، اذا بيكون يقول لك نشيله الان باظافرك. في منهم شيلوا الان. صح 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 صح. انا عندي بس مركبهم بال يعني بالخلفي. انت معك مرسيدس ها؟ سي لي موديل 21. احنا عندنا المرسيدس غالي كثير يا بابا عليكم. والله انا حبيت انا زمان حبيت اشتري كامارو، بس المشكله انه قطع الغيار مش موجوده لهنا، فهمت يعني؟ ريت حتى عندنا القطع مش متواجده كثير، يعني المشكله في تونس مش متواجده، والتوريد انك تورد اشياء من برا صعبه، فهمت؟ بتدفع عليها كثير. اسال طيب، الكامارو 2010 كم سعرها بالدولار عندكم؟ 2010 يمكن تعمل في 30,000 دولار هيك. 30؟ لا نفس عنا نفس. هيك بس يلا عنا احنا اذا المرسيدس تاعيتك عنا بتجيبها ب 60,000 أو 50,000 دولار. حتى احنا في تونس نفس السعر، نفس يعني الاسعار بين الاردن وتونس تقريبا. حلو. سيارات عنا كثير غالية. كثير غالية السيارات. العراق والسعودية كثير رخيصة. الدول البترولية واللي عندهم الغاز عندهم الأسعار مش لازم يكون أغلى. عندنا مثلا احنا بليبيا وجزائر سياراتهم أرخص يعني سعرا. على الديوانة غالية في تونس برشا. صح، ندفعوا برشا ديوانة. الجمارك يا ضلعي ندفع كثير جمارك. احنا 400%. والله حرام، والله حرام حرام. انا لما مشي يعني رحت لدبي شفت اسعار يعني السيارات ببلاش غاديك، يعني يمكن تجيب سيارة مجنونة 50,000 دولار تجيب سيارة يعني من وراء الخيال، سوبر كار تجيب لك سيارة مجنونة من الاخر. مو تخلص قد تدفع مرات من باقي تونس. 100,000 دولار تجيب هذيك الهوريكان، لامبورجيني هوريكان، عرفتها؟ عندنا بدنا مليون تقريبا. حتى احنا نفس الشيء نفس الشيء. مليون يعني مليار. المشكلة انك تجيب سيارات مثل هذه وطرقاتنا خايسة خايسة مكسرة بكلها. يعني في قدامي ساكورا نوك فينش. ضربة اللي كان فيها وراك. هاي طخ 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 خالص. هنسى انا ماكو بشي يا كائن. لا قتلت اربعة هون وقتلوني. حرام. كار هيت شوت جابني. شوف دبل فيكتور مخي براس. الله يلعن بو حياتهم. عاملين كمين داخل في اطلعوا اطلعوا تو اربع خايفين من واحد. يمكن شي صعب، عندي مشكلة في الشيفت انا ادرش به. شفا لفليكي في الهواء. مرحبا
جيبني. بعدكم في البيت؟ استغفر الله العظيم يا صاحبي، واحد طايح واحد دمه لو على الاخر. ما يمكنش. يا متخبي صاحبي. ادي كل لك لوات يا صاحبي. خبيين. في كان حدا بالبيك ولا خالفه؟ هم في البيك. يس يس. هي في فايتات قدامي هنا البيت. يس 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 يا حيدري. هاي بابا يا اخوي، خذ كلمه يا كلمه يا سامي. شو نلاقي وليد؟ شو نلاقي هذا؟ طيب انا واحد من دول. لا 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 دمجين. ضايل البنت. خلصتهم؟ خلص خلص انا معاكم بشيك. يا عيل حيدري يا حيدري الحيدري الحيدري يطلع عنده الخنزة اخوي، يحكي برشا في التيك توك وفي ستريم سيجا. تسمعه يحكي في التيك توك تخوي خلاص زي اخوي يسكتش زي اخوي حيدري. حيدري تيك توكر. تيك توكر كاسح زادة. تيك توكر ما كاينش الضحكة معه. احنا عنا عشان بالاردن محظور التيك توك. بطل حد يفوت. مش كان في الأردن في بالي، فما برشا بلدان في تيك توك. برشا برشا اصلا تريتا تاع مثلا تيك توك الامريكي ماهوش كيما التيك توك نتاع فهمت. فيه قواعد و تيك توك صار زي نظام السيرفرات. برجوليه برجوليه. انا نحكي كلمه حق والله، تيك توك خرج على السيطره يا صاحبي، خرج على السيطره. ما فهم ليش ردع. فما حاجات اوكي، فما صناع محتوى في التيك توك محترمين ومحلين، فما عبيد برجوليه خرج على السيطره. في معنا يوتيوبرات ترى بالجيم خراب. هذا اللي قتلني موثق. خلي الحز يرعب في صوت ندور. عفو عليك. ما طلعت انا. جيت نضرب وضربته بفرد الدم صح. فهمت صاحبي. ها حاجات خرجت على السيطرة وخلف. انا برجلية ضد انه فما مقاطعة ضد السرقة صاحبي. يسرقوا لك خدمتك عندي تخدم خويا، اوف منك يكسر راسه في فيديو يقعد عليه 8 سوايع، يجي واحد يعمل له نسخ ولصق في التيك توك كيف ما هو يجيب مشاهدات خير منك. صادق صادق. انا في كنت انزل تيك توك بفترة من الفترات، قال في تيك توك كنت انزل يوتيوب شورت. اوكي. لقيت واحد على تيك توك عنده مشتركين اكثر من قناتي اللي بنزل عليها شورت، بنزل نفس الشورت تبعي. يا ودي تخيل انت السرقة سرقة سرقة مش عادية، السرقة احترافية جدا. فيس كام عبود ولا فيديوهات؟ فيس كام هذا يعني معروف. لا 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 لا. مين هذا المخطط؟ حدا بيعرفه؟ هذي معاي ما نعرفوش. انا هذا غالي من ما نخدمش. طيب نقولنا طيحت وحيدري؟ لا طيحك هو نفسه. قولي يا سكواد قلت لك عبود، يعني كي واحد يزلك فيديو متاعك معروف مين دي لعبة تعرفك بوجهك، فما بيت تعمل محتوى من غير ما تصور وجهه فهمتني.
يسرقوا له الفيديو ما يعرفوش اللي هو سير، خاصة المحتوى نتاع الأجانب هذاك. لا السرقة احترافية خويا، يسرقوا السرقة بقلب ورب زاد يخدموا، ويقول لك قول له باش تعمل، يقول لك قاعد نخدم هذا باش تخدم صاحبي. هما اللي حالين شانات يوتيوب يعني كبروا على الاخر وبالسرقة تاع الفيديوهات موجود. موت. سونيا ده فجرني بسونيا. فنش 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 اخويا بس ما سمتنا الزوز يعطيك العافية. الله حرام اقسم بالله. ديمتري سونيا اخ انا دمر دمي. يا مدي منين طلع لي ايه. يا بس مفاعة. انت مين جينا صاحبي. تارك تارك لعندك. تارك تفرش في قصة زون. خمس. مع ناظر يا ربي يلعبوا في الزون. قول لعب في بطولة شوف اللي تشوت. لا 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 انا هبط في المارس، انا هنزل لانشر من هنا امور لانشر من هنا. وقت ايش فينال؟ فينال غدوة الحقيقة غدوة العشرة متاع الليل، خمسة روميد بيش يكونوا على منصة الكيك. خمسة؟ خمسة روميد. شو توقعات اخوان؟ شوف الزوز قوين، الزوز قوين قوي ما شاء الله عليهم الزوز. وخمسة روميد رايد نجم تبدل برشا حاجات، فهمت؟ نجم تبدل برشا حاجات. طيب هاي عندك ناس اب لانشر يا عبود. لا والله ما بعرف لهش من زمان زمان، حاولت اتعلم على الفاضي. ماك ناس قدامنا. فين قدامنا؟ فين صح الان الحظيره انا اوكي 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 زون ولا تسعة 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 مون راه هو عندي هون ايه. واحد اوت من زيت راينا مدمج جورني ايش دمج العبود يا عمي. اسمع ريفايفي في روح ريفايفي ريفايفي لوك لوك ما عندي واحد هوني هاو توفيق قلت في دمه ايه اه رب ايه انا هذا بتاع ريفايف اهبط اولي اهبط اهبط اخويا اهبط تقود تقود اهبط تقود ايه اهبط تقود اسكواد في الباكتور اسكواد وحش وحش مدي الزون راح تيكنا السليم عفوت خويا وليد كل ما نحل اليوتيوب يخرج لي 200,000 فيديو. شاهد القصة شاهد قصتي يوديكم فيديو تقدم ولا شدد ما بشي انا زعبي. لا لا شو اسمه القناة القصص القديمة انحذفت عندي. تعود تهبط في المقاطع. شغير يعني هو وليد حتى ندد ساعات نقوم باش نتعامل باش ناكل حاجة معناه بعدها في الليل. هذا هو اليوتيوبر هي عندي نحل فريجيتير نلقى اوف منك يطلع لي من الثلاجه يقول لي شاهد قصه حياتي كيف كيف تعلمت التدخين. شاهد ابويا هذا بعد. انا عندي قصص. تعرف هذا كنت المحتوى اللي انا حابب ابلش فيه قبل الفري فاير. ما
محتوى جميل الحقيقة والله. بس لسه مبتدئ فيه ليش ريفمي شو تبغى؟ لو أنا عندي سؤال بالنسبة لليوتيوب. ليش يبدأ يحاسب اليوتيوب من تاريخ الإنشاء فيه قناة ولا من يبدأ يتحط فيه؟ لا. الاخير اللي هو هذا الله اكبر ده ما عادش ثلج اوكي دمه ورشفه دي البن خلاص طب عمليه الانقاذ اللي جيتك عليها ما خليتيش مخليش فنسك تعلم يا ولد تي كريسر فكر سندران دن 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 إسبامي 24 غير الشخصية هاي عشان كيف هذا بو ناتي و 24 كيف كيف غير يلا جو يا بابا عليك برشو ليه الأولاد اللي طرح متاع البارح عالمي انتشات والله الله طرح بيبو فينسينسو وطرح شغب والعقيد استمتعنا تكتعك عبود 12 كيل أنا محاكي بلو ستاكس آخر إصدار خرافي لا خرافي This certainly is no Grisa. Where's the food? The girls? I'll call him on enough for that. Min huwa hada atu? Ma afush. Ma'a fi al-qa'ima bta al-asdiqaa min afush hon. يا عبود كنت معي زد الفاز انت على الجيران باتل رويال باتل ان ستايل زيب لاين هير ليكون ام بي سي كاسين بهين لو لقيت شغب قدموا اداء مزيان انا شفتهم انا اخترتهم كافضل ديو افضل ديو متناسق بعد ديو عبود اوف منك عبودو من قصدي بعد ديو دراغونوف من احنا اكثر ديو متناسق يا بابا عليكم كل هذا بفضل التدريبات كل يعني بفضل الليل يعطيكم الصحة كل بفضل الليل ثم بفضل تدريباتكم نعم عاد والله شوف تدربنا بس نسينا كل شيء بالبطولة شي عليكم ممكن الرومات اللي بعدهم جاو كاسحين هكا وهيك هي فري فاير ربح وخسارة ما كاينش ديما تربح أبي حتى فيا طيب كل حاجة وينه وادي أتلاه صحة هو فزع كله بس سلاح ترى شو عملنا فيه شو كان معه سلاح أوزي أي أبى عندك شكونة لا شو لا ما عندي خلص طلق تبعه عبود زينك ها؟ يا مرحبا تعال علي تعال بابا عليك يا عبود سلام عليهم يا سلام عليهم جيك وروش بيت بدون يا بابا عليك وعلى ثلجك ودنيتك لا خلاص عبود صار في مرحلة أخرى في احترفت يا ولدي سهل مشكلة مع عبود لا خوف لديكم عبود لديكم لا خوف عليكم عبود لديكم
بي سي جديد وغرافيك جديد. ما بتعمل ستريم سنايب. والله الحل الوحيد انك تدخل بالكيو هذي لازم يكون عندك حد من اصحابك معك يلعب بالبي سي يجيبوك عنا. في سكواد هدف سكواد كامل هدف بعد ما نجي من ورانا شكون زاد هاي سكواد اخرى هون لا لا سرقوه الصخرة تحب تمشيو عليه مادام سكواد ورا الحاجة ما عنديش اس ام جي انا برا تدو في دم مساحك قارب حدر وراك دير معك هاي هاي يا اخوانا بالمتاهة مش ضربني هذا صح خرب بيت ايمبو تريبل كيل عنديش دا جيلي طعن المتاهة شو عملت معها عندك تطويرة عندي ليش ماذا؟ اهو شميها في دقة واحد يمين طيب طيب واجر كيل هناك واحد يا خانا طيب احد ورانا هذا ورانا في الصخرة يا خويا نلعب 50 اف بي اف والله لا تربى عليك يا سبب كفو عليك يعني سرقوا لي الكيل سرقوا لي الكيل مين يضرب؟ جاي ورا اللعبة مقابلتني هذا رايح جاي من وراك في دقة شدان جاي في قدام سكواد رقم دي ايفري وير عندي لهنا زد في البي سي واحد لا في ضربة يا علي لدينا الخوف علينا نرجع بإذن الله انتخبوا ياسر شكون ترشح البارح لا ياسر كان فاتك من غير ما نحرق عليك شكون ترشح امشي ارجع اتفرج في النيمو تي في شوف الاطراح اللي تلعبت ايش تلعبت الاولاد اللي ما حطش لايك يحط لايك اللي ما عملش بارتاج يعمل بارتاج جاك شكون عبود ديوز خوف منك نجيك والله يا ريت نحاول نوصل لك واحد نوك جي جي تعال تاني تاني بعدكم يا بابا عليك تاني السلاح هذا
تبعي. لا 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 بتفن مسكين ما عرفش شنو يعمل مخيبة ساحب الشدوك من الكنبة هو ده الايه بشد فيك يا لطيف وبرا يا لطيف الله لا يحطني بلاستر ليه بكو اير اعطيني بكو اير ادري اوكي يا حيدري شايط لك مودي الحضري عصام الحضري وانت تعدي حيديري حيديري ليه على ولا ذيك خاطر ما عرفت الجو كيفاش عيط لك حيديري ولا حيدري ولا حدور ولا حيدر ترجع لجماعة البيك اللي قتلونا وذر أسوا علينا انتقام انتقام I see who you are يلا هاي هذا محتوي على اليوتيوب غدوة حي شباب الفينال ما هوش عني مو تيفي غدوة الفينال على الكيك فينال كيكيوي غدوة في اليوم الفينال غدوة الفينال غدوة الحماس كاين برشة تلجرة ومازالو كيكملوا الفايت لنا هذه تلقى لازم نشوف باقي في فايت قريب من هون فايت في واحد يمين اوي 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 سكواد مش هم الشيرة الاخرى حيدري ما واحد يتلبد لك هوني بعده ويجي بعده ده يلا يا عبود مقوض برجل فول فول جي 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 يا بابا عليك وزع فما عندك حاجة جي جي مزيان تقلب على داره مسكين لا هذا نفسه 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 بشيل حاله يا عمر عليك السلام عليك السلام عليك ابو كم واحد كنصو زر واحد متنا بالزون على الاغلب هذا معاه لانشبات شوف الفلوت هذي يا درقاش راح نشوف عندي شيء اما لا اما درون هذي ايش اظن لا ما عنديش درون كنت هيا انا نزل كرب انا ليه
لولو يا عليلي. اطلع اطلع اطلع. يلا علي يلا علي يلا علي. اه بالكروس. يا سلام على صوتك بتجنن. تشوي زون لا Do I have a plan? Eh, I'll figure it out. Oh, God, boy, don't. Ah, no, no, no. No. بيجي كف عليك يا عمر عليك من وين منو بعيد بينال راح زون skill on cooldown كم واحد حي بيك بيك برش انا معبود برش يلا خلينا مسكر كمشته يا عبود هلا ولنك داون هو الثاني انه كذا لنك بيه يا ايا الريفايفل تكون اكثر يا بابا عليك يا بابا عليك يا علي اقوى ريفايفل في العالم اكون يتمنى الشهر هم اخر اثنين هذاكم اللي هناك نجيبهم نجيبهم علي نجيبهم تقدر يقدر يقدر احسن منع يعني ارينا مدى تقي في جعبتك يا علي كيفاش ما طاحش يا بابا عليك علي الزون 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 راح راح بالزون راح بالزون علي اهبط اهبط عليك جي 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 كفو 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 يا بابا عليك يا بابا جي جي احنا وا الحيدري وين مشيت يا حيدري كونكسيون يا الحيدري الله اخويا الحيدري ساكت هبط دي فيديو على اليوتيوب هبط دي فيديو اصرا ايمريق لايك سامهون يقولوا لي عاد اليوتيوب من وقت ايش بدا يحاسب يحاسب في شنو اصرا يحاسب من كي تبدا تستخدم انت انسان عملت شيء يوتيوب تحب اوكي اوكي نورمالمون انا اللي تفكروا لازم يكون عندك 4000 ساعه مشاهده مش فلوس شي حاسب يحاسبك على تدريبك يعني من اول نهار تحل فيه القناة متاعك ولا من اول نهار تبدا تخدم فيه يحاسبك على شنو ما فهمتش مش من ناحية شنو معناها عريت لا تحسب من اول من اي فيديو تحطه فهمت اي فيديو تحطه كيما البلاتفورمات الكل باقي ما فهمتنيش ما فهمتكش عاود لي ساعه مثلا انت عندك شين يوتيوب حليتها وجست تتفرج يعني في اليوتيوب اهو ما فهمتش فيها جمع يعني مثلا تقولوا استعملت عام وبعد بديت ركبت لك باش تخدم عليها القناة هذيك بالضبط ايه
معناها عادي ولا لازم تعملوا قناه جديده؟ عادي عادي انا اخوي يعني انا قناتي مثلا الاولى معموله في 2017 وبديت الاكتيفيتي عليها في 2019 من المشكله جيست هو كي تدخل البروفيل معناتها باش تشوف القناه يقول لك راهي القناه هذه راهي تعملت في السنه الفلان الفلانيه هكا هو الاكثر لا اقل ما عندهاش علاقه فهمت عصافير باليوتيوب في شروط معينه لازم تسويهم بعدين تدفع الربح لا هو ما يحكيش على الربح هو مش على الربح مانيش على الربح والله يحكي على اشياء ثانيه انا اخويا شوف انا بالنسبه لي انا حضرت راني في المؤتمر نتاع ال 1 بليون سمت جابوا معناتها جابوا عبيد من انحاء العالم يوتيوبرز وكونتنت كرييتر اوكي جابوا معناتها فما شكون حتى عنده كطفلة صغيرة اللي عندها 30 مليون في اليوتيوب تعمل فيديوهات على اليوتيوب نعرفش مش معروفه عارف نعرفش اسمها ما عندها برشا لا لا اجنبيه برشا جابوا برشا صناع محتوى معروفين ابو فلك هذا يا اخويا قال لك راهو في تشعل هون لا بالبس اختفى مات اختفى عليك كون يستعمل بربر بربرينو هون يا هون بدأ موتع تسعل عم داخلين توا هاي قدامك يا ودي بالتروجون هذا ضربك يا هذا خذ اوه تحولت انا تمام البي سي لاقك يضربني بالتروجون التروجون بعد التحديث راح يتضاعف كثير يمين يا رب والله عطاه وانت بدوخه عملوا سيرفر المطورين ولا مازال خلص سيرفر المطورين عملوه خلص يعني وصل لكم ولا مازال ما وصلش قبل اسبوعين وصلنا وخلص وشو رايك في التحديثات القادمه هنا وهنا نص نص مش بس عدلوا على الاسلحه في شخصيه راح تنزل جديد اللي اسمها سيتزن بس بتعرف شخصيه كي هاي النشطه لا اكثر هي نفس الشيء نفس الشيء بتسوي لك في 104 مش ولكن مش عليك قدامنا اي زوز ثلاثة سكواد مشوا على اليسار واحد مشى على اليمين وكل باقي كل على اليسار اجي مشوا زوز على اليسار ايش ولد المحوش في واحد من البعيد ايوه هجم عليك هجم عليك يا باب عليك يا باب ما فهمتش كون هذا الثاني يا باب فجعني اللي رجع تو كمل الهدرة اوكي قلت لكم في الوان من بليون سامت معناتها يقول احنا نفهم اللي يفهموا اش كيفاش فسر هذاك بالعربية ما قلت ليش فهم تفسير في سكواد عندي راح نهدو بعض لا انا ذاك ضايل هاب اي واحد هدم عليه برو الحاسيل المفسرين قال لك التيك توك اقوى كاكثر بلاتفورم عنده يوزرز عنده 4 مليارات يوزرز اوكي شو قصتهم علي انا ما نعرف شو قصتهم علي شيء كل ما نجي نحكي ندخلوا في فاي فاي كتب الحديث شو تقول لي كمل هدره هذا اللي طايحني بك نبوس عليك بينا لطف يا ربي مسكين صار قص عندي عن قص الضوء عندهم في الدار تعال الضوء يا عندي شعر الضوء ذي شو صار يحكي هو صاحبه قال له كنت مشي تحت ما فهمتش كيفاش
كمل كمل حسين خلينا نكمل. قال لك التيك توك عنده 4 مليون يوزرز، ولكن التيك توك كبلاتفورم يضل عندي شكون لهنا تسعى على ديجا يقول لي قلت لكم رأى وما ايش كاتبة لا لا ادخل فيها في تراجون ما حبيش نبربر وانا ما حبيش ندخل فيه بسبا هسا عم بطلت منيش حاكي مش خلينا خلينا نلاقي راس كمان البيعه نضرب تطلع لك ايه انا حاسيله تيك توك عنده اكثر يوزرز في العالم حاليا كابليكيشن اما قال لك يعني كفان بيز يعتمدوا معناتها الكونتنت كريتور من الاحسن انه يعتمدوا بلاتفورمات اخرى كيما اليوتيوب وكيما فهمت على خاطر يقولوا المحرك معناتها الطريقه اللي الالجوريثم اللي يخدم به التيك توك غير الاخرين فهمت اصلا مش مفهومه بيانا يعني ريت اليوتيوب اليوتيوب كي تعمل فولورز في اليوتيوب كي تعمل ريت ل 10000 10000 راهم 10000 راهم سي في الفم والملاء فهمت مش كيما 10000 نتاع تيك توك فهمت يعني فما فرق في الكوميونتي الاختلاف انا حتى راني نحل ستريم لهنا في اليوتيوب نحل ستريم في تيك توك لاحظ فما فرق حتى في التعليقات فهمت لازم تكون الفئه العمريه مش كثير لا مش مش كيستيون فئه عمريه ريت الاهتمام بتاع التيك توك السين بتاع التيك توك معناتها ما ليفرج خفيف يشوف فيديوهات قصار تك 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 يا ما طيب المستحسن دي حد يبدا ديما عنده قناه يوتيوب يخدم عليها اي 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 ما يموت هذا دمجته كثير ضربه ماس هذوما صاحبي ها دمجت كوات كامل معناتها من الاخر يا حيدر يعمل لنا قناه يوتيوب وندعمك يا صاحبي اخويا واحنا معك الله يبارك ما يستلج انا حيدر انا وراك ماهي نوم ورانا اي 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 فما شكون ورانا في بالي شكرا حطوا علي كمان لا سكايلر روح دفنونا دفنونا سكايلر كواد تهتك بالله دي بقى هذي دمت فايتيه وشراب على فكرة عارفهم المناظر اللي سرعنا يا رف منك سرعنا ليش كستيون انا بحبش الفايت البعيد بكرهه هذو ما صاحبي هو ما بدركي فيه عندهم كفر ويت احنا جايين في الاوبن لو عنا كان ثلج هو ما عنده كفر حيط ويت تفرج الضرب مزيد يجين يا ودي برس سمك بكيفيش يوصل الكرتوش من غادي فسر لي وبره لي ساعات كرتوش يختف معايا الدور انا صح جيتك عندك ناس تشعل يا هيدر اجريوا على لينيا واحدة على خط واحد الاربعة مع بعضها شوف فزعة يلعب بالكار دي كانش عندي اكس ام ويت كان عندي نجمش ريفرز مناظر يخرب بيتهم كريستيانو رونالدو عمكم وعم المتخذل ميسي معاك اوافق انا اوافقك خوف منك مزمر عليك مش يعملوك كسكروت اه والله بعدنا عندهم والله وهجم عليهم سكواد وانا بالوقت جيك يا باب تروقنوا بدي انا اقول لك عبيد مناظر دراكي فيها انت تقول لي بيك ليه زورتي انا ما انتهم هذوما بسكم صح سكواد من تحتيهم كمان ليه ما هو مترو جول اورا فلزا لامبورجيني هذا كريستيانو واحد وشات سكواد كان نزل واحد يخر بيانات قام في روحه ليه قام في روحه ضيع
ملة ملة سقوطية ملة. برشا برشا صاحبي الخمج العيشة اللي يعيشوا فيها دروغونيت وزريرة وخرا مقاموا الكل ما غيرها ترجع مقاموا الكل صاحبي والله صرت لك هذا طيح واحد يعاود يخوم لك ما فهمتهاش انا هذي هو لا فهمت جيت فنجو ما يتفنش شوف فيه اللي جاي ضايل ضايل منهم واحد ثلاثة نوك والله ضايل منهم واحد يا حرام واحد فنش خاوة مش كون بحث الماكينة يا حيدري عملت اللي فهم الكل هنا اوه يا زلمة اوه وينك اي كيف عليك عليك اشعل مشاكي فيوسف لا ايش ايش يا جماعه بيني الفم سكواد في السكواد سكواد الملبيك اللي طلعني راح ينزل عليه ينزل عليكم على اغلب مثل الله ويا طبعا كيف ايش طبعا هبدي ده بس علينا تنجيبوه طرحوا شوية صعبين وبرن هب اس ام جي انا تو حتى انا عندي 30 هاي امريكا لاي قلت هيدا موت اوكي مات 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 اظن نفسه قايل بي هذا المكان هذا المكان سكواد اخرى الفوق صح؟ واحد نط منهم طلع دم عندي شكون طلع جي انشوف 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 في برا لحظة نسكر من وين راحوا؟ فوق فما سكواد ها؟ وتحتينا في سكواد في البلاكة في البلاكة فوق؟ اي اي في واحد مع سنايبر طيب لا ابعد دبد من غادي يا عبود تحت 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 ليش؟ معرفش عنده زريقة ولا باي نفذت الجلي هسه زبطني من الوضع دمجين اللي عندك بينا واحد لوك دمج بينا كريسمس فيلس لا امبوسيبل لا امبوسيبل فنشوف منك وفنش لك بيبي فيه لازمش يا اخي ما يموت بالنص كثير والله حرام والله حرام والله حرام حرام بب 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 سكواد كامل راما ايه بيها تفنش يو ماشي كواد لازم في بعضك تثنين براسة جربوكو الاسمر مغير وغدوة الحي البث يكون على منصة الكيك الفاينل على منصة الكيك حمل كيك عمل فولو مرحبا بالنسبة شباب للناس اللي ما زاد ما التحقتش بينا في الديسكورد تلتحق بينا قريبا بعد البطولة هذه مش قريبا ما زاد بعد الفاينل هذه مش نبدأ في فعاليات وبطولات المتابعين اللي يحب يشارك التحق بينا في الديسكورد الرابط مثبت في اول تعليق العشرة ولا الاحداث بينا عشرة العشرة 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 متاع الليل ببالي خمسة رميات حلوين صح والله فما سؤال بالرسمي قاعدين تسألوا بما انك قريب من دراغونوف بيقولوا لك يا عبود ليش دراغونوف ما قاعدش ينزل الفترة هذه طيب انا قلت لك دراغونوف قاعد بنقل على شقة جديدة راح يعمل الست اب الاسطوري مالها فالست اب القديم تركه مش قادر انه يصور فيديوهات بكره طالع عليه عنده يحضر في ديزاين جديد معناه يحضر في يا بابا عليك يا بابا زولي دراغونوف قدام ما شاء الله عليك لا قدام ما شاء الله محتوى جيد جدا جدا محتوى مش جيد غادي من جيد ايه تبارك الله عليه يا صح فسخت الكيك علاش فسخت الكيك يا الاولاد شكون اللي فسخ الكيك عاود اللي شارجيها مازلنا مش نسحقوا له
توا وقت الكيك توا توا الكيك نصف الكرينك احنوا بطنا بالله شو اللي نزلتنا شكون اللي نزلنا هذا بينيل مين نزل مين نزل مستحيل بوكس نزل عليهم ولا ايش اهلا بيك اي امريكا لاي عندي واحد هون البلان يا زلمة شو اسوي كان بيسبح علي هذا يا سارق يا الله عليه خلص ليك سرقوا كيفاش عرفوا اللي هو طايح احنا نحب نعرف المناظر هم نفسهم اللي بينزلوا كانوا معنا بالجيمات اللي قبل يا ودي كيف تسرق في الكيل الله لا تربحك يا سارق يا كلب يا وجه الكريك بالله يا كلب اسكست الواب يعني واب زيه هذا جاي يسبح تنس روحك تنس اسبح اسبح طن ارجع لك كسر لك اشتياخك النزلة كانت جنن النزلة هي كانت عالي الاسطورة النزلة دمرتنا اسطورتنا عالي والله اخويا طول علي شغال شغل جامد ما شاء الله عليه ما شاء الله عليه Be patient. بدل عندك حل البلاك ليست ولا موزان موزان نيد اكويبمنت دايمون سلاير ما عنديش فكره الحقيقه والله ما طحتش حتى مره بلاك ليست ما نعرفش ليش تحكم تويا مره بلاك ليست انا يا لطيف والله ليش ما نعرفش ما عندي حتى فكره طيب جربت برشا ميلتريت في النهار هذاك ما استبعدتها قلت صايمه شويه ممكن كان حد معك يلعب هاكر او انه كانت بلعت شي ريبورتين الله نفس العباد نلعب معهم في انا هو راو البلاك ليست تعرف مين يجي ولا البلاك ليست يجي من الريبورتويت كثرة الريبورتس يصير برشا ابلاغات يعملوا لك بلاك ليست مش ما تكملش تنزي تدخل تفسد على العباد حطوك بلاك ليست وحتى صاحي يثبتوا يثبتوا شوفوا شنو حكايتك كان قصتك طلعت خويا امورك نظيفة وجوها باهي تاخذ عفو ياخذ عفو وترجع تلعب على روحك لو كان يتشيكيوك يلقاو عندك اي موضوع تشيكيوك هذا الزلم نقول لك خويا بان في قدامي سكواد قدامنا هم حضرنا في السوم اللي قتلونا هيا عند اللي دروب كانوا يبانيو لي فيه قبل لا بل كانوا يبانيو التليفون اي طيحت واحد راب غاديك بوشي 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 والله يا دمج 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 دخلوا الزوج صح هذاك شمك فيه شمك فيه ها قلت شي دمج جي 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 خبر حدا نعم في ناس ورا ريفايفر روحوا ريفايفر اصحابه شوف شوف مسمع شوف مسمع عنده واحد بنال في واحد تسعة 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 اسمع في واحد ما عرفتوش منين هيا هيا قدامك بعدين خليه الاخر عبود خليه خليه ده خليه نكمل بيه برا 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 ثاني زيت كواد من ورانا بعد ما راح شلي
لا اوعى ناس من ورا. يا حرام سكواد اخر هنا. هاي زين معانا هنا. زيج خلصتهم. سكواد اخر هاي مازال. السلام عليكم. وعليكم السلام. وعليكم شو الاخبار؟ ان شاء الله الجوز. ليه عاد خي معاك انا خويا ما فيهوش هذوما راهو انتيسين. هذا نوك هذا نوك اللي عندي. لحظة خاطر فما واحد اخر. اوكي اوكي هاي نزل. نزل مرة ثانية من سكوادهم. رجعوا نزلوا شال بعض. ليه ليه برشا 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 عبود برشا عبود شو فيها واسع بنال. هاي زين معنا. زين يا بابا عليك يا زين. يا بابا عليك يا بي ان ال. اجتمعوا اجتمعوا. فاكل صوت. ايه صحيح. عندي ناس ها. هلو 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 هلو. نبخ. علي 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 يا علي يا علي يزحف. شوف عليك علي مقدمة. ترجع على البيت؟ يس يس. هو اخر واحد انا لابس اصفر. البن حطوني حتى في البلاك ليست. انا والله بعمري لعبت بهاك ولا نعرف كيف ايش يبقى برشا. ايه قلت لك اذا ما عندك حشيت يرجعوك جوك به انك ما عملت شيء بالرسمي ومظلوم. رد بالكم شباب من مشاركة الحسابات متاعكم راهي العبيد والله. فما عبيد سقاط قد ما يبان لك به في الدنيا ينجم كونتك انت اخويا يستعمل عليه يستعمل لك عليه حاجه بعد يقول لك منيش انا. لا هذا رجع ثاني مره ثانيه ونفسه. رد ردوا بالكم شباب على حساباتكم. تبدوني خويا برشا احمر رجولين. في شغلات عنده. وين هو بعد مكانه؟ في السوق. في السوق انجليزي مرسي. المتجر يا عبود. هاي زي نقول عربي. هو ده الحدود. او عندك ها. شفت شفت هاي. بسم الله. معي ثلج. شوف مش تضربك احمر اشوف ها. عيشو يوسف البيه حتى نحبك يا صاحبي يوسف. انا بحبك بحبك يا اخوي. هو بس انت لحالك ها. صحيح. هنا عندي لوت تو يكسر الدنيا. يكسر الدنيا. شباب اللي جاء تو الدينك الديسكورد مثبت في اول تعليق اللي يحب كما قلت لكم مش نبداو ان شاء الله بعد البطوله هذه اللي هي غد الحي يوفا الفينال. مش نقعد عندنا فتره فارغه ما نعملوا فيها حتى شيء الفتره هذيك معناتها حتى نبداو البطوله التليفونات اللي تبدا في العيد. دونك باش نعملوا مسابقات مع المتابعين بطولات فعاليات انضم للديسكورد باش نجم نشارك في البطولات هذه. تا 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 واحد نازل عليك يا حيدري هو نفسه هذا بالاصفر. لا عنده مسافة في الزون ولا شو الزون عريف استرب استرب. يلا يلا جايكم يلا جايكم. في لوت فمش لوت صفر ما ادري شيء. انا عندي كارو ام 14 بلاش قطعة ويلو نيد اكويبمنت. ايوه يا مملي
كثير مهم يا شيخ في النقطة هذه على 255 في ضربة الكريمينال الأصفر هاي ضربت إياها نزل معها ما عندي شعير جملة صح نزل معها ولا ايه؟ نزلت رئيس سكواد أخرى شباب نزلوا بس سكواد يترى شوف قديش نزل من واحد مات ما ماتش شنو بحثوا عارف في واحد على طبقه فوق نو كذاك لا لا تسعر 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 اوه يا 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 شو دقان سنايبر تاخذ اوامة هاتو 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 الامو الامو امو تليفين اي فينو هام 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 انت بقى في حيدري انا اقول يا هم انت بقى في حيدري شيء ايش هي تاو يا دي منو العير ايش هوا يا راه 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 عندك سنايبر زين اي اي خليته في اللوت ارجع عايز السنايب نزيته في بيري فكر صندو ولا انا تاو خليت سنايب راه فين انا استنى اختار فما سنايبر هزيتو انا اخيتو بتاع اللي قتلتو انا جبت معايا ويم اون يا ها لوت هير اي لا هذا لوت يودي ال 14 ال 10 اللي مازالو فين لا انا فوت على السكواد خمسة وسطهم برا برا نعاونكم لهنا بس هاد 137 فيه طيب تقدر تعطيك جوف اللي وراه مغاديكا اللي بتنزل هذيك 137 زاد طيب عطني زيك اوب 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 اوريونو لا اثنين في اثنين في واحد صحي حاله وابره تروزن مع اخر خنزير يا تروغون يا اخوي يا اخوي يا تروغون اوري زوز 150 وين وين بحذيك اهوك بحذيك بحذيك هبط عليه انت دمو لو كعبر لي بالكعبورة فك فك هاي زيز ماينط اوب ايييييز سنايبريت متاعي وين هزيتهم لي هاي وين الله يخليك هاي الاخر بياني هاي هام طلع سكواد هام مش هامو مدمج هام فيش يا عبو شوف الامو عندك متاع سنايبر طلق سنايبر لا لا رميت لا انا ليه زاد اوكي اوكي انا بروبلم خمسة كذا شي كافي جانوك والله حاطة الجو كفو عليك عليك انا معكم بشي يا جي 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 ولا نحلو لايف عنا ماما انا مش نحلو لايف جي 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 زين فوت على اللعبة ثواني ثواني شوف النت عندي اصلا اذا كويس ولا لا يا مرحب يا مرحب بالاخ زين نورت الديسكورد
حبيبي وحبيبي والله يا بين ال، شو اخبارك؟ ان شاء الله بخير. الحمد لله الحمد لله. والله كنت نايم، انا صحيت والله على قبل شوي. والله شفناك، خلونا اخويا هو معانا زين في الجيم، كنت معانا في الجيم اللي فات. لا وين، انا كنت بالاحلام، انا كنت احلم. النوم صح، النوم صح، النوم يا لوليدك البرتاج. انا حلينا لايف في نيمو تي في تو اهو، كملنا من غادي. حكى معك دراغون اوفر زين؟ لا والله انت بس رنيت علي خمس مكالمات صحيت، قلت ابصرت فيه خمس مكالمات ومن عبود ورا بعض كمان. اول لو في مصيبه. ثواني هسه بدي افصل بس عن الديسكورد لاني فاتحه من التليفون، هاي بدي افتح اللعبه. اوكي خذ راحتك خذ راحتك، خلنا نشبك على البي سي. ما هوش رطبه، خذ راحتك يا صديقي. يلا ثواني. يلا شباب بك البرتاج، لايكيت اعطينا لايكيت، قديش من لايك فما؟ عندنا 1700 لايك ما شاء الله، نجموا نعملوا 2000 لايك. خليني نحكي شويه مع تشات لطون جيزين. يبي نيل جرب اندو سكوادك تلعبوا بالتليفونات طرح الجي يا مصطفى، ماشي بس بالبساطه هذيك باش تلعبوا بالتليفونات لازمنا نبدلوا الديفايسات، ولازمنا اذا في ستريم لازمنا نعملوا الجات وخدمه مثال، يعني هي تبدا لايفك ديريكت بالتليفون يا فهمت. جربوا نعملوا بث مره بث بالتليفونات، اما برجعوا ليا الاولاد التليفون مش مرتاح، ريت في ستريم مش مرتاح، مش مرتاح جمله ستريمي بيه مش مرتاح، بي سي راح ترتاح ظهرك وعينيك كل شيء يرتاحوا في ستريم، دونك تقعد برشا سوايع راه التليفون ستريمي بالتليفون يتعبك. ماركو ساكتين واحد والله الصمت، لا اله الا الله الصمت عم المكان يا خويا حيدري يا هو اسالوا فيك اصلا زينه، خليك تشات يسالوا فيك شنو باش تسمي قناتك على اليوتيوب باش نعمل لك فولو من توا. الدعم جيك ما زلت يا ربي العمل عليك زدت خمس. انا عندي قناه نتاع يوتيوب اما نتفرج بها في فيديوهاتك والله، تعرف بالتيك توك عندي فيها 1800 ابوني. انا سؤال على سالتك اسكو نخدم فيها هي ولا نعمل قناه فيها هي عملها هيك يعني. بدلها عملها اسمها بروفيشنال حيدري تي في ولا فازا، وابدا اعمل محتوى طويل شويه فهمت، خليك من المحتوى القصير نتاع تيك توك، اعمل محتوى 8 دقائق 10 دقائق اكيد 15 مش يكون 20. نفس المحتوى فهمت، بالكاميرا واحد شويه احترافيه بالطبيعه انفستي شويه وانتج، اعطينا جديد، اعمل محتوى زي ساعه و40 دقيقه والله يعمل لك تفرش خويا، تدخل شو اسمه ابو ظبي ناسيونال جيوغرافيك هذيك اخوي، تدخل تخاف منك كل شيء، دور الدور شنو المحتوى اللي تلوجه ايش تحب عندي انت مش مغروم بالكراب موجود عنده، مغروم بالماكله عنده فيديوهات على الطبخ، مغروم بالدخان عنده فيديوهات على الدخان، مغروم بالعاده السريه عنده فيديوهات على العاده السريه، عندي كل شيء عنده صاحبي، كل شيء everything تلقاه، تدخل صاحبي فريجيدير ثلاجة اوف منك تحل تلقى كل شيء قدامك كل شيء تحب فري فاير شنو باش تعمل لنا اخوي على القريب باش تحل لنا حساب في الاونلي فانز ولا كيفاش عبود؟ هاي ان شاء الله خطط المستقبل لا عبود اسالوا فيك لازم يكونوا اطول برشا فيديوهاته 10 دقائق 20 دقيقة ولا الحقيقة حيدري تحب الرسمي حاليا في الوقت الحالي فما افتقار للمحتوى في سيرتو في تونس، ما فماش صانعين محتوى قاعدين يقدموا في حاجة بكواليتي في اليوتيوب، نحكي في اليوتيوب ما فماش برشا أربع كعب هذا ما فماش برسك ما فماش، حتى اللي كانوا قدموا ما اعتزلوا ما عادش يهبطوا، فهمتوا فرصتكم انتم من جيل جديد تو باش تقدمونا حاجات مزيانة. بتعرف بس لو تتحدث باللغة العربية الفصحى صح بالضبط يس احسن احسن عشان لو تتحدث بالتونسي ما صح. في غير بس ثلاث بلدان اللي راح تتابع صح تونس والمغرب والجزائر بالضبط، تعرف في... المصريين عندهم افونتاج كبير ياسر في اللغة. السلام عليكم مجددا. وعليكم السلام مرحبا اللغة بتاعتنا مفهومة عند العرب الكل، اجيبوه لسكواد زين خلينا نلعبوه. ايوه بعتله يلا يا زين
اهلا شنو هذا الزين الكل؟ بان انت ليش تعطي الشهره لكريستيانو لهالدرجه هيك؟ ليش كيفش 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 كيفش؟ انت ليش هرت كريستيانو؟ ليش اعطيته شهره يعني اكبر من والله انا الحمد لله احب اعمل خير في حياتي، ومش مش فقط شهرت كريستيانو، انا شهرت كثير لاعبين مثل كريستيانو وغيرهم. الحمد لله الحمد لله. يعني المهم هو الان الحقيقه ما شافش بها يا زين، ما قال لي شكرا يا بياني لما طلعش فيديو اشكرني. بس مش مشكله، هذا كله نعمله لله، احنا لله لله. رد الجميل يعني، ما رد الجميل يعني، مش يعني ما نشر لك ستوري على جنب. حبيت انه يخليني اتواصل مع جورجينا كرد الجميل، بس ما حبش. يا حيدري فينك يا حيدري؟ كراسيت لهذه اللحظة اني حليت. اي يلا بينا. هذا الكل حاط براس جورجينا. جورجينا اسطورة. جورجينا انا سمعت راح يعملوا شخصية لجورجينا في الجيم. الو سو شرف جورجينا. تخيل نسير ادمان صار لعبة برجو. ليه قرينا ركزت برشا مع الشخصيات الذكورة في يعني مثل الوك ومثل كريستيانو، يعني عملت شراكات. ما في شخصيات شراكة صحيح بنت مشهورة، ما عرفتش ليش. مين تقترح تكون البنت اذا بدهم يعملوا تعاون؟ بيلي ايليش. بيلي ايليش صح. ولا بيلي ايليش هم ولا هي؟ لا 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 لا، كيف اليوتيوبر زين مش في الشراكة؟ ما دخلوني. لا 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 لا، قرينا ما عادش تستحي. شنو هو الكلام هذا؟ يوتيوبر مثلك عندك 1,000,000,000 على اليوتيوب ما يدخلوكش الشراكة؟ انا بكره بتحكي مع مليكوس يدخلوا. لا مليكوس خلاص. السلام عليكم يا اساتير، معكم المطور الرسمي لشركة قرينا فري فاير مليكوس. اليوم سندخل اليوتيوبر المشهور زين الى الشراكة. زين يقرك تي يدخل الشراكة عن طريق مليكوس. بي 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 مليكوس. لا مليكوس خلاص اسحب على المطور صالح، وبنتواصل مع المطور مليكوس يدخلك للشراكة ولا يهمك. شو هذا زين الحقو بوكس؟ شو هذا؟ شو ما في شي اسمه؟ ولا ما في شو هذا؟ كل هذول ستريم سنايبرز ديون؟ لا اكيد. لا لا ما في انيل. انيل فوزنا. ليش فوزنا؟ لا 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 يا كلب ريفايفال كلب. زيز مدام عمل الرقص هاي زقف خلاص، اعرف انه ستريم سنايبر. ما فيش ولا سلاح نزلنا له. ما فيش بيني. جيب علي نمشي انا نسوي شغل. جيت تعرف شكون باش نجيب انا تو؟ مش يجيبوا الاخ الكلا. كلمونا الكلا. كلمونا اي كلا. كلمونا الكلا اخويا متاعنا. ساي جيب كلا. جيبوا الديسكورد برا شباب. يلا يلا سيس روحك يا حيدري. يلا بينا ربي يبارك. سيس روحك يا حيدري، رد بالك على روحك. لبس لبس. اي اي كلا قال لي عنده ديسكورد ولا ما عندوش؟ كلاب دبعت لك رابط على الواتس. دبعت لك رابط على الواتس. سيرفر ديسكورد. سيرفر ديسكورد بنحكي على الديسكورد. تعال الخنوة زابي دمي. هذه مفاجأة.
انت لازم تبدل لبستك اصلا قبل ما تفوت على الديسكورد. اكثر سكواد عشوائي بالدنيا. يا ويدي يا ويدي يا ويدي. شو اللي كيف تفوت على الديسكورد؟ فوت على غرفة وانا بسحبك. شو فوت على اي غرفة؟ فوت على اي غرفة وانا بسحبك. وقفوت وينك يا فري فاير؟ فري فاير طيب تمام. هاي معانا صار. لا ايوه هاي هيك هيك معانا. هيك هيك معانا على الديسكورد. سلموا عليكم شباب، كيف حالكم؟ شخباركم؟ سلموا عليكم، مرحبا سلام. وعليكم السلام، شخبارك كلالة؟ بس عليك والحمد لله امورك تمام. ايش حلك يا بيانال انت؟ ايش حلك؟ ايش حلك خويا؟ شنو الهدايا اللي تحب من بعد هملك تو؟ البلوزة المشلحة. البلوزة المشلحة مازالت موجودة في الجيم والبلوزة المشلحة. خلي فوت قائمة الأمنيات عنده، قائمة الأمنيات تبعته. قائمة الأمنيات اوكي لك. شوف شو الأمنية تبعته. شوف كرسي اوه دال الخميس هذايا والخميس حلوين حلوين الكرسي. حلوة نظارات فول اتش دي من الفوق والله والله حلوة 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 حلوة. يا بابا عليك يا بابا. يلا نبدأ يا كلا. برا ماما كي نخسر ما تسبونيش. لا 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 ما نسبوكش ما نسبوكش. ورينا اخويا ارينا ماذا يخفي الكلا في جعبته. يلا نبدا. يخفي هذا يخفي بلش انسرح. بينال عندي دربوك. عندك دربوك الدرب كنا. يا كلا يما يما يا كلا يا كلا يا كلا يا كلا يوم يوم يا كلا. شوف لازم المصابرة. هذا السكواد أكثر سكواد عشوائي ممكن تلاقيه فري فاير. وين السكواد؟ سكوادنا هو سكواد عشوائي. سكوادنا. ويلي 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 ويلي. وبسم الله نبدأ بالخنزرة. بينك. أكلا. قلي. علمني نضرب أحمر. يلا نعلمك كيف تضرب أحمر. علمني علمني. سهلة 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 مش صعبة مش صعبة عليك. ويلي 30 بالجيم. يا شباب لو تجيبوا لنا البواية يا شباب أول مرة بحيث أجيب بواية. أنا مش علمتك كيف تضرب أحمر يا عم نسيت. والله يا شباب لو أجيب بواية بكرة بين قلبي علمك كمان بتقول له نسيت. لا ما ينسيش. انا اذا بعلمك ما بين ما ينسيش قرشور ما ينسيش. لا ما ينسيش ما ينسيش. تهنى تهنى شباب اني نزلت. شد شد لي حالك. اي شد حيلك انا مش نازله بالبيك. انا في البيك. وينك شبيك هربت؟ شنكامبر شنكامبر يا ودي نموت. يا رسول الله هاي طن بينال اقسم بالله والله ما نكذبش عليك والله طلع طلع يعني ديمون سنين شفت الصعب وكلش والاحتراف. يعني ما تخيلوا ينقصوا لي ناقص. يا زلمه كيف نوك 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 ما بطش على سلاح. زين زين اسمع خلي خلي بنوفكم بنوفكم. زين اللي عندي نوك اللي عندي نوك تعال. فيش فيش حدا عندي وين روحت؟ والله فكرت فيش حدا موجود. استنى استنى بنوفكم استنى استنى في في سياره هون. ويلي ويلي بين العلق لي لايك عجبوا لعبي. لا لا لعبك مش نورمال يعني شوف تو شوف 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 القياده شوف يعني القياده بيدو الرخص بدي اظبط الاعدادات عندي انا من زمان المشكله مش فايت العب. اصبر اصبر انزل هون ثواني بس خليني اجيب هذه ادير بالك. والسياره حبست. هاي بشيلك بينال. يلا شيلني خلي خلي انا بشيله خلي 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 مش مشكلة مش مشكلة. ما راح ما راح نموت قلت اشيله بسرعة قبل ما نموت. اوكي بينك عندك طلقة؟ قتلته عندكم واحد في الـ في الـ في المتاهة. المتاهة بينتظركم لما تطلعوا. في كم واحد في؟ في ناس في المتاهة شفته. بس هذا غبي. بسم الله نبدأ على بركة الله. تعال بينا نجيب ذا الجيم تشحن لي نشحن لك اذا تجيب الجيم نشحن لك جوائر ولا يهمك.
شاء الله عبود العب العب عشان لو نجيبه نجيبه لو نجيبه ريت نجيبه 10 بويا 10 بويا ورا بعض اوه بندخلك للشراكه بتوسط لك لتدخل الشراكه صير عندك جوار ما تنتهيش يا عم انا يوتيوبر الشركه المطور والله انا يوتيوبر الشركه لا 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 بنذكرها بنذكرها فيك وين وين فيك حط الابراز دير بالك على الباب اي سكرت عليه قوم انت هيا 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 عندي ثلج هو هيا هيا شفته ايوه اه جبالي ينفع لو عندكم مشكون في الجيم يلعب بالزيت انا لا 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 هذا لا شو اسمه هذا هذا راح يلعب بالزيت فرز جيح اللي يضرب فيه ما يطلع جم فيش زيت بتروغون ايه مكان احمر لو تو لو تو فيش واحد يلعب بالزيت فيش فيش واحد غيرك انت يلعب بالزيت اه فيش انا العب بالزيت عشاني محترف زيت مغشوش زيت القلي زيت القلي زيت قلي الكلاوين ادهم به وانام انت ليش نازل لحالك بعيد توك لا انت شنو افضل سلاح عندك في لعبة فري فاير الكل هم يضربوا الكل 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 ينفر يعني احسن سلاح بتفضلوا على الاسلحة الاخرى والله الصراحة اي بفكر شوي في التروغ انه والام 60 ام 60 ام 60 مطور افضل سلاح عندي بالحياة ام 60 والتروغ ها لا التروغ المرحلة الثانية بس بالبعيد وبالقريب اضرب بي ام 60 يا رب عليك اتوقع مش عارف كانوا هون عندي بس مش عارف وينهم اي اي قدامك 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 اي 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 يا ابو 100 هذاك هذا يا اخوي ما جربتش سلاح تلعب 100 طلقه هذاك مش افضل سلاح لا لا ذاك ذاك مو افضل سلاح ام 60 افضل سلاح بالعالم ام 60 معاه ثلاثه قطع الله يهديه اه ثلاثه قطع الله يهديه تك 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 سلاح اسمع سلاح ب 100 اكس اكس مش الا نورمال لا ذاك هذيك زوجتي تلعب بيه لما انا وزوجتي نخلط على السكواد وفي واحد ناس اسكت اسكت بينا نسكت اسكت يلا يلا خلاص انا ساكتين يلا يلا اسكت اسكت اسمع صوت صوت رجل اس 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 انت نازل لحالك ساعة يا بابا عليك جيبو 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 ثاني يا هو محترف عامل مقلب النوب الخنزورة بدمه يا بابا يا بابا تعال تعال ثالث زيد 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 يا عمي لو جيب هذا سكوات خلاص زوجني بي انا مش انت بتزوج يا ماما يا ماما دمي دمي تعال تعال الحقوني انت خلص لك صاحبك يا اخي خلص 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 طول في ناس من تحت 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 فاي قتلوك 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 شيلوك ضربوك ما عادش يقدروك يا الكلام ما عادش يقدروك ما عادش يقدروك اللي يمسي راح ياخذ بترهم منك اي واحد يفلك ينبطح فوقيك على طول لا يخافوا مني فنشوني على طول ونتفاهم معاه عمي اقف يا عبود ليش خبلت لي عين ايش؟ لا لا منو وين صبت بعيد صبت بعيد يخرب بيتك انا ما اخذ كفر زين ما اخذ كفر ما اخذ كفر تعال تعال ارجع لي دير بالك بس ايمو كله احمر هذاك فوق شفته شفته وحش عليه نوضني يا الزين او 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 يا الزين وينه؟ فوق عند ال عند الثلج اللي فوق الوردية صح؟ تمام احط له سكايلر لا كذا اكسها وين راح؟ اهو مام سكواد يا بي ان ال انتقلني انتقلني ويلي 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 بي ان ال يلا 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 كونغا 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 يلا جو شيلك؟ شيلي يا عمي شو السؤال هذا؟ اللي يعمل خير ما يسألش شو واحد في يوم سكواد؟ استنى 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 خليني نشوف بي ان ال كيف يلعب اصبر هاي المقاطع هذه معتاد اني اشوفها بس في اليوتيوب خلصوا
نس ولو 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 هاي هاي بدي اشيلك وانزل عند بينل يلا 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 بينل تستقبلني غدروني اف منك اوف اوف السبت بس انزل عندي انزل عندي اصبر اصبر يعني بنتقم انا هذا هو لا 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 بروح اكمبر بروح اكمبر كان فيه انه ايمو هذا هذا مش ايمو هذا هذا شوف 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 بينك شوف شوف بينك كيف عملت الاصطياد شوف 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 هذه شفت واحد شوف شوف راح اظلني الاحقه بدون ولا احس شوف شوف هو مش يشوفني تمام حتى يقتل اسكت اسكت يا عمي يقتل مين يقتل مين والناس نايمين اصبر ما يشوفني شوف ما يشوفنيش ما يشوفنيش هاي عمليه تجسس اختراق للخصوصية اسكت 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 زين زين فوت على القلب اول بالك في عندي سكواد برا صبح الخير يا بابا عليك صبح الخير انا بناولكم القلب اصبر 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 بناولكم القلب ايوه شيلها شيلهم يلا شيلهم يا سلام يا سلام ايش رايك راح تشحلني على لا طلعت مزيد انت يا اخويا قلت لك مزيد راح نعمل لك تشيك بعد الجيم نشوف اذا اسمع احط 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 الزيت على الماوس لما اضرب تزلق الماوس وتر يرفع الايم يرفع فهمت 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 هذا زيت حلال زيت حلال هذا زيت نظيف زيت حلال محلل هذاك الزيت الاخر والعياذ بالله شو تستخدم الزيت عنده الزيت بما يرضي الله اخونا زيت زيت في الماوس شفت شفت هاي اسمعوا انزل انزل هذا اللي كان اللي كان طخ علي هاي في ناس نازل تحتي انا وناس نازلين عليك انت مره ثانيه اللي ورا بيت المدرسه في ناس في واحد جوا الفاكتوري هذا فاكس ال في واحد في واحد في واحد جنبي في واحد جنبي شفته شفته وين في كم والله مش عارف مش عارف على اليمين انا خلنا نطلع البيك انا طلعني طلعني هالبيك انا بدون سلاح يا زلمه هاي في واحد عندي كمان شكرا هذا فاكس هو نفسه فاكس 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 انجليز اي شيء فاكس تليفون بالسكة مش فاكس بالرسمي نجم يكون كان فاكس هذاك يا زلمة ايش اللي قال تبعه هذا مش طبيعي يا ودي مفعل يا ودي ذيك تيم كامل مفعل يا تيم كامل ترى مع بعض مفعل وين المفعل يا بينا اصبر نوصل لهم اصبر نجيب عندنا الخنزير مفعل تفعيله تو يفقع لما تحول لو يسمعك واحد مصري على حركة وين هذا اللي يعني؟ في عندي واحد هان مفعل من رقم واحد يا سلام هيتشتات هو هو هلا يلا شوف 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 عبود الانتقام شوف بنتقم لك بس غمض عينك بس غمض عينك عشان لقطت احس بالاحساس في واحد يمينك واحد يمينك هيك لا واحد يمينك طلع على يمينك ايوه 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 شوف شوف خدعة ويلي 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 محاصر هو نفسه من السكواد اللي مفعلين ولا شو هذا استنى استنى يا عمي مفيش مفعل معاي والله كلاوي عمر اسمع خليك انت معاي احنا اقسم بالله سكواد مرتب انا وياك تعال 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 استنى بس خلنا نشيلها انا ليش شايل 400 طلقه حمراء وانا بستخدمهاش يلا لسه في في دروب في دروب يا زين تعال كان في واحد فوقينا انا سمعت في ناس فوقينا وبين المات والله ما انتبه هات هات التوك اللي معك هات يلا خذ صدقه جاريه ان شاء الله زكت زكت العيد استنى خلنا نطلع سعد اطلع اطلع اسمع اذا ضربوك قل لي تمام اضرب ما ضربوني بخافوا بخافوا اذا ضربوك قل لي بهرب ايو ايو جي في جنبك اوف شو هذا فجر راسك ايو جي الانتقام ايو الفزع ايو الفزع استنى هو نفسه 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 بدي اعطيه الداتا نفسه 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 هو بلغ بلغ ريبورتيو بالليل ولا تسوي اي ما ريبورت او فوكس فوكس النصاب انا ارجع ابعث لي مره ثانيه يلا جو بنال دير دير حسابكم شويه ونقول لكم ويلي جيم 3 اوكي اوكي يا كلا
جاهز حالك باش ندخلوا للبطوله، باش ندخلوا البطوله بعد شوي، خليك جاهز بنشوف انت ستيك انا في البطوله كيفاش باش تعمل بالرسمي. تشوف اللعب راه ما تشوفنيش عادي انا اخويا وخنزره يعني على قوسطك كيما تحب انت. يقبل قبل الطلب يا بي ان ال لا تتكبر علي. وش حل انا بعت انا بعت لك انا بعت لك ايش حل لي بالسر فضل لست عندك خليها بعت لك فضل لست اصبر بطرد مين بطرد هذا المدمر اوكي مدمر اصدقائك اصبر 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 ابو مسفل والله اسمع ما اقدرش اترد البنات بس اصبر اصبر بنزل لتحت خلاص بطرد سوسن عشان والله بعت لك بينك سوسن عليش سوسن هاي سوسن شاب خرف فيه عارف لا صديقي بيخرفن الناس ونقسم الجواهر بعدين يلا جو اصبر خلي يقبلني اصبر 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 لسه بدي بعثت لك انا بعثت لك انت فضل الليست اللي عندك يعني الليست الانتظار مليان عندك مشهور انت مشهور اكثر مني يا كلا كيف عندك القائمه ممتلئه انت متكبر انت اول مره اشوف كلا متكبر هاي اقبل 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 يلا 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 ويلي ويلي شباب شفتوا الخنزورة بالدورة ابعث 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 لحظة ابعث ابعث بلكي بيصير الكليتش تحب ابعث لك يعني لما لبس الكلا يعني بس اقبل الطلب اقبل الطلب اول شيء اول شيء انا بعث لك طلب خلاص هاي اوكي يو ويلي شفتو نشوف ايش يا ويلي قائمة الحسابات عندي قائمة ويلي ويلي قائمة الاصدقاء صارت كلها نور عشان بين الفت عندي يا بابا يا بابا الله ينورك امسك طبلة دربك اسمها دربك وراك خلاص قبلة البين ال خلاص لوحده يلا ان شاء الله بربي توا سؤالي انا شباب السؤال وقتاش الفينال غدرة هي سين الفينال شكون مازال ما حطش لايك الساعه من اللي تفرج من الساعه ما حطش لايك 2300 وصلوا ل 2500 شباب بربي لايك وفنش الاشتراك عشاني فنش الاشتراك فنش الاشتراك عشان هنا الكلام فنش ابو تفنيش فنش لا ابو تفنيشه عندي كاسه كم اسمع كم عندك من لايك الحين عندي كم عندي 2336 اذا يوصلوا 2600 بنهايه هذا الجيم والله العظيم بعطيهم هديه والله اسمع سيدي جاي خلاص انت تختار الهديه وانا ادفعها من عندي لا انا راح ادفعها عشان يا عمي انا كريم لدرجه اني بدفعها به خلاص بعطيها عشانهم حساب ساكورا تتهدي لحد المتابعين عشانهم خلاص مشيت معك ابيع كليتي عشان المتابعين يا بابا علي سيدي جاء وصلوا توا سيدي جاء 2583 كمل والله يبين بعطيهم اقسم بالله هديه وكمان اذا بدك اغنيه لعيونك ولعيون متابعينك اغنيه على 3000 لايك نحطها يلا اغنيه على 3000 لايك احنا وصلنا 2600 لايك اغنيه على 3000 لايك من عندك لا خانس يس نعم يلا نزلت معكم بالبيك ها يلا ورينا خطر ونزل في بس يا ستريم سنايب نازل دخل البيك اهرب منك لا خانس اسمع اللي نازلين معانا في ذا الجيم حتى انتم اطلعوا من البيك عشان بفجر الكل انا الحين بينال البيك فاضي البيك اسمع يا بينال لو عرفتني بالغلط اذا ضربتك لا تزعل مني لا ما فيش مشكلة اضرب ولا يهمك طيب في واحد خليه راح تشوف الكيدي والايم ايش هذا راك عبود عندك ناس عبود شفت انت زين عندك شلون اصبر Help me!
مين مين يضربك؟ تعال تعال هذا هذا دفنشو دفنش حلا دفنش هذه المهمة. انت هذه المهمة بنجاح. عنا بالمتاهة. تعال تعال كلب تعال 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 والله عليك سواش كل متاهة كل متاهة برشا متاهة تركي. اوه في كان فايت في المتاهة ايس شفتو؟ عندك ناس تشعل بينا تا شباب والله هذا تقريبا توما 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 موسيقي موسيقي برازيلي عبود عبود تصدق علي بطلق شدة هو أنا رميته عشان ما كانش معاي وين رميته وين أين ما لا أنا رميت الشدقن نفسه عشان ما كانش معاي رصاص آه خلاص بجي معك بضرب بضرب حتى تعال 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 خليك بظهري انا بدي حمايه خليه بظهرك انا البودي جارد تاعك من اليوم ورايح واثق فيك او اول ما يضربوك بهرب وخليك معي ثقه لك زدانها ما انا قبل هالمره كنت مسوي بودي جارد بس فضحني شحال باقي لكم في الطرح ما عادش برشا باقي 26 باب نكملوا الجيم هذي باش نمشيو نلعبوا بطوله مع الكلاه خانس باش يشربوا كلاه خانس البطوله اوف وينك واحد بطوله منجد اللي يحب على الحماس كذا باش نسكروا اللايف لهنا نكملوا صريدنا في النيمو تي في اوكي الناس الكل حابه تجي للنيمو تي في www.nimotv/bnl قصدي نحط لكم تثبيت نحط لكم تعليق مثبت فيه الرابط من التطبيق من البلاي ستور ولا من الاب ستور وواصل بعدين البث بربر اشي تنساوش الرابط اللي مثبت الفوق شباب وهو رابط الديسكورد اللي باش نعملوا فيه فعاليات ان شاء الله معاكم يا شباب الفعاليات باش تكون قريبا على البثوث تكونوا معنا جوائز فازات حكايات ليكم ويمكن ناخذ ديو منكم يشارك في البطولة الكبيرة يمكن الديو الفائز في الفعاليات اللي باش نعملوها يشارك مع وسنجو فاجب ربي بلي شكون عندكم شكون فيكم كيفي انا كي عنده ساعات التخميره والسرحه في اللعبه يبدا يحط في الثلج وما يغدرش اسكو عنده ثلج ولا هكا الريفلكس يحط كعبه ثلج القراحه ما عندوش ثلج من غير ما يشعل ديما عيني ما نحطهاش على الثلج ما نغزلهاش برشا كي نبدا هكا سارح كي نبدا سارح اما كي نبدا مركز جوي به هاسي برا فيدا هاسي برا فيدا ديجا رانا محلولين رانا حليل لايف نيمو ديجا محلول اللايف نيمو جوست باش نسكروا لهنا بعد الجيم هذا تلقانا سكرنا سو اذا تسكر اللايف عندكم يا ولاد اللايف حسيتوه تسكر تلقاونا على منصة النيمو قالوا طلقة طلقة يا حبود جو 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 بينا جو دومينيتنج فحط وجرت حالي يعني الله يرحمك بوجي متحمس السكوا جاي ما فيش دم هاي زلمه دم دم ريت السكوا على ال خد خد هاي دم خد خلينا يا صاحي صديق دربي لا نوزني نوزني يا حبي يلا احلى ويلي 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 مرة ورينا ورينا شنو باش نجم تعمل تو في النزول هبط عليهم حدد هذا المكان بربره ما هما دخلوا المتاع جايين علينا فات علينا خلاص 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 ثلج حط ثلج هاي صفك العافية
نزلت على السبيل مانيش بالعاني. قتلك بينك قتلني يا صاحبي، خذ يساري قتلك وانا موجود يا باب عليك. اصبر اصبر، في واحد ورا ولي حاطلي لايك. اللي لابس اخضر تربالك عبود جينا ديما نحط لك لايكات يا صاحبي، ديما نحط لك لايكات يا حبيبي يا حبيبي يا حبيبي. بينا اقول لك شيء بس ما تزعلش. اقول لي شيء ما تزعلش من احلف احلف يا عبود. ايوه زين شاهدين والله ما بزعلش. خلي اخوي في اي مكان يخبروا لبنى الشهور وكذا. تعرف ايش سويت؟ سويت في يصبر اصبر شوف شوف هذه بينا. انا جاي اصبر اصبر. هاي في عندك واحد زين ورا ورا ورا. اصبر فما شكون في الدروب زوز مش واحد. اصبر بين الاخ خليني اقتله واحكي لك القصه بس ما تزعلش. يلا لا ما بزعلش. ورا عندك صار زين جوا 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 فات جوا جوا حضكو يجيك البلايه غافل. او البلايه خلي الزيت والله ينفع الزيت معاه هذا. وين اختفي هذا يا زلمه؟ اختفي بين نسمع. كنت بسرق لك فيديوهات كنا زلم تيك توك عندك زين. بلي وقع وقع والله. شي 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 شو مشكلة؟ هذا الوقعني هذا هو مشكلة. اسمع افوت بث مباشر ومثلا انت بتكون تحكي مثلا هيك بتقول اه يا فري فاير كم احبك وانا شو شو قص غير بس اه يا فري فاير. بتحط انا بشير موسيقى حزينة فيها. سكر سكر بالله اصبر اصبر. هذول الناس اللي بالبيك لا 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 يا ربي مش في اثنين جايين. تعال برشا everywhere everywhere everywhere. يا ربي مش خليهم يتكلموا لبنان والله الي ميني. لحظة بالله لحظة لحظة برسا كنزورة تزحف لك انت فليت. شوف كم سكواد عندنا. يعني ما ترجع اقتلهم يا عمي بالبيك. طحت انا وياه هذايا شباب. أنا جاي خريب. أنا جاي نمرة اثنين رقم اثنين رقم اثنين. لا جاء صاحبه جاء صاحبه. استنى صاحبه جاء سكواد وجاء صاحبه فنش حالك سكواد وجاء تلبيكم اجيو كل يوم كلهم بالبربر. آسي بارابيدا آسي بارابيدا مين هذا بقتله؟ انتو لا تقدروا انا اللي بس اللي بقدره. سكواد تلبيك عندك زينو برابرا والبربر ما كاينش الضحك عندك. يا عبود نور الثلج نور الثلج تقدر. انا اقدر فنشوني فنشوني فنشوني. مين رمى القنبله؟ والله العظيم راح اسيب الكل يجي انا وذكي. هذا نفس اليوتيوبر دير بالك. تعال تعال يا خنزوره. هاني شيء هاني شيء خليني اطلع خليني اطلع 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 في كثير في كثير في فنش فنش. يا صاحبي ما يموتش القرد. لا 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 حسن كله والله شوف في واحد البرة في واحد البرة يا سي يا بيانير اطلع اطلع. لحظة خنهيلي. ايوه هيو عندك يا انا بدي اقدر النور. وين راح؟ طاح هذايا اللي بجنبي طاح. خلاص راح. تعال نطير. نزيد واحد اخر اطير خلينا نمشي نريفايفيو لاصحابه. لاصحاب والحبيب. كلاوي 1 2 3 4 هيا كلاوي هيا كلاوي هيا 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 ويلي ويلي نعود هاي ويلي ويلي. الحماس خرج من خشمي يا بينر. يلا الحماس خرج من خشمي. هاي انزل في شوت جن بلقتان هذاك هذاك نتاعي اللي موتت. يو في واحد في ناس ناس علينا بالجو. معك ما تخافش. يلا طلعين انا يا ودي ما لحقتش اني المصر. كم واحد عندك؟ في اثنين حذاري عبود قدامك. لحظة بس خذ الدروب ثواني يلا بينيل يلا
كذا فنشوه هبط ولا كيفيش؟ فنشوه مشاكرة كل هذا على لانشور ثمني بس كذا بلحظة. نو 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 بس خلني اعمل عمل موسيقى. سكوات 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 اعطيني كفر بالليل. يلا نوضوني نوضوني بالله. انا شمم ريحه البويا انا شمم ريحه البويا لا البويا خلاص البويا عنا البويا عنا وين البويا في الجيب بس نوضوني لازم ويلي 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 البويا في الجيب قدام الاسطوره راح تكون على الارض. فما واحد قدامك على على ال 345 داخل الدربوكه تو الدربكه يا 345 345 هات 345 لحظة نشوف اه قدامي اللي فيها شفقته وانا هاجي احكي ثاني في واحد ثاني خلصت اللي عندك بينا لا واحد ثاني سلاح سلاح اكس سلاح اكس 700 بلا خليه خلوني كيل خلوني كيل وبيكم وقع في السماء في السماء راح يكونوا لا فيش هذا سلاح ب 100 طلقة شباب عليك اصبر اصبر وينه؟ فوق فوق قام بالثلج البيضاء او عند اوف منك بلاي خليه عبود خليه يلا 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 تعال تعال بالله عليك لا تسرقوه بالله بالله يلا دمشته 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 بالله خليه يقتلك خليه يقتلك عشان اعطيه فيه ثقه ليه ليه يا زين ليه يا زين والله ما بضرب على الهواء على الهواء على الهواء اسكت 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 يا سلام يا سلام يا سلام يا سلام يا منه ويلي ويلي زادوني 35 راح اصير هيرو يا بابا عليك يا ولا بدك تلعب يا بطولة هسه يلا هاي دخل هاي تو باش نختبرك الاخت تو شوف تو الاختبار صحيح توا الاختبار هذا هذا هو معناتها باش نعرفوا الكلا هل هو كلا ابو راس مسامير صح ولا معناتها مقلد عندك الكامبرا راح تشوف نبحث الرجال الحين الحين راح تشوف فزعه يلا خلاص ام 19 منين ندخلوا المطباس كيما العاده وزيد له صفر في الاخر اوكي تمام تمام هاي هاني باش نسمي التيم باسمك انت كلا تيم ويلي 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 الفريق باش نسميه باسمك انت كلا تيم ما بخذلكش انا بخذل نفسي بخذلكش خنزير في دم فريق الخنازير ويلي ويلي هسه يتوتر ويجيب العيد وين زين عمري جبت العيد انا لا اعوذ بالله محترم ايه هذا ربع بسيات احنا كيف بيسيت يا اخويا كلا ما تحسبش بيسير تحسب في الكلاتريس تذكر شو بتحسب في بيسي انت تو اخويا ليش اكيد انا لدي الة حاسبة جيم يلا شباب الناس الكل شي بحضرنا للنيمو تيفي بشتكروا لايف تقانا على منصة النيمو تيفي يس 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 ويلي يا ذمي والله والله خايفة بين الأقسم بالله لا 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 ما تخافش ما تخافش ما تخافش ما يهمكش احنا معاك وبنشجعك
نعم بطولة على ايش هذه يا هذه بطولة على 500 دولار ويلي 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 اعطيني 10 دولار وما عادش تشوف وشي يا بيني هذه بس 10 دولار هلا زين حبي انبطح انبطح يا زين انبطح انبطح مال ما فيش شك انبطح احنا رجال وين ننزل وين تحب ننزل في البيك في البيك لا لا مش بيك اسمع اسمع بينين بينين يلا يلا خليك عندك انت القياده يلا انت مشي بالتكتيك نتاعك